محمد حماد ولد حاجی محمد صالح، محمد احمد ولد شہزاد احمد، محمد حسان ولد حاجی محمد عابد، محمد نعمان ولد حاجی ولد محمد عابد، محمد احمد ولد رسول کا خواجہ، محمد احمد ولد جام محمد اصغر خان، محمد اسد ولد چودھری محمد عبداللہ فیصل آباد، اللہ بخش ولد غلام ناظر مرحوم بستی کوٹری عالم، محمد عبید الرحمان ولد شیخ الرحمان، بہادر